بند مارے کنن اسٹارٹ مفک گوڑا دادی تو ملوی تمو جوڑ مرو ملی تا گوڑا جوڑ کے تا ناڑا یقین رہے نہیں ہاں جوڑ کی کنا دن نہ ود نہ خوشدار نہیں کپن اللہ اللہ. بسم اللہ الرحمن الرحیم. سنگت آک براوی ٹی وی ناس پوسکنو پروگرام سے تن سکندر براوی نا سلام قبول مرے. سنگت آک اینو پگئی مول پاشت خانہ ٹیوٹ دائرہ کا دعوتا خراڑی طولو کٹ دا علاقہ نہ پنے دا جاگہ نہ پنے کلی مینگل آباد. تو اینو یہ کلی مینگل آباد ٹیوٹ او ہندا کا نا سے بعض زیبدارو بعض ہنریو ورنا سے تو اوار طولو کٹ او کنے فخر ہے کہ اور تو طولو کٹ کنے خوشی مرک. قدرت نا ہزارہ زیبدارہ رنگا کو قدرت وقت سم انسان کم ودی کتنے اگر اسی صلاحیت اسی جاگہ سے کمزوری اس مسنے تو ہزار پین ہنر اللہ تعالیٰ او دے تسنے اور ہمونا ثبوت دا ورنا نہ مونا ڈی گو کہ دا ورنا نتا معذوری ای تو دافتی معذورم پاپر دا ننگ کن خدا نہ ٹھیکی کو کہ نن ہرن غور کین کہ اللہ تعالیٰ اراکان تیک اراکان کمیس مستو ایلو اراکان او کمی پورو کیک دا ورنہ اللہ ہننو ہنر تی سنے کہ دا علاقہ نا بندگاک دنگ رہیں گانو حیرانو کہ دا خوانو کف دا دی علم اف لیکن دا ماشاءاللہ دا موبائلاک مرے ریڈیوک مرے ٹی ویک مرے پین دنیا جہان نا گڑاتی جوڑ کیک او دا ہنسم دا علاقہ کی ایسے سکس ودی مسنے تو نہ اور تم کچہری کرو. السلام علیکم. وعلیکم السلام. ابا پننے دیرے مجھ تعارف تینا کرف پن کن علی احمد ماشاءاللہ دنا ماروس غلام مصطفیٰ آخر عمر نے خس مرو عمر کنا اندازہ 25 ماشاءاللہ ماشاءاللہ. تو دا ان بھلو جہان اس مجھ کرے نس دہنا اگر حالت ٹی بندہ آگ تو واللہ مایوس مر رہا پارا بابا زندگی ہچڑا مت او دا دے نہیں تو بھلو خوش اس داڑے سیٹھ اس لوگو اس تو لوگو اس انت کیسا انت حساب کیسا دا بس دونے انتے کی مس چنکو سا سننا ہاں با اچھا ابا کنا مستری گری کرے کہ دائی راٹا تی معذور سننا یا کر رہی آتا سوٹ ہاں او خوانوں بھی اللہ اڑ واپس ہمو وجہان دا استادی زین ارتخاق واپس ابا کنا تو اللہ استادی یہ پھرتا ماشاءاللہ. تو انتن جوڑ کیسا دس موبائل اس مارے چاہے انت گڑاس دنیا داری ہو اللہ افتی انت ارا خرابی تیتا جوڑ کیسا بس امر خراب مرے رن تستا بس دادو نا دافتی و ملان اٹھ دا دا موبائل صف دا انت بلا سی دا تو بھلو گڑاس خننگی دا انت دا پین مازم نا موبائل سے گڑا انت سے پینے تو تپر ہرندے پانی دا پھوڑنا. اچھا تو دا دے ٹیبلیٹ پارا ٹیبلیٹ ہاں ماشاءاللہ ہاں تو دا دا خنیرہ دا ویڈیو تی دا چناتی ہاں تو دا سا دادی جوڑ کرنی گٹی اس ماشاءاللہ جی او دادی جوڑ کرنی گٹی اٹھ واہ واہ دا یہ لو کلے بھی جوڑ کریں اٹھ ماشاءاللہ. اچھا انتے جوڑ کرنس دا ٹچ آتے ہاں جی او ہمارو خرابی اس مریٹی تا افتی ملیسا جوڑ کیسا والا سیدھا کیسا تا او بھی منتے پیچ کش کنا دادی تو سنگتاک دا غریب تو پیچ کش سماف دادی شامر جوڑ کرنے تینٹ دادی تینٹ جوڑ کریں اٹھن دیکھ دا پیشنی نے مولائی داڑی شار مارف پیچ کش تینٹ جوڑ کریں. اللہ اللہ اگر نی ایڑے پارا انتٹی اشارٹی پارا کٹ مانا کٹ اس مرے کوٹی ہر قسم نا پیچ کش اس مرے ہر سامان داد ہمو کل گڑاک مرے تو نہیں تو پین گڑا کریں گے ماشاءاللہ او مرے تو نمباز مونا کھانا اللہ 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 اللہ. تو بس ہننا پیچ کش تو ملی ستا جوڑ کے ستا واللہ نا سلا نا دی دن پا اللہ اللہ. زندان تینا خوش اس ماشاءاللہ باز زبردست. اچھا دادا سوتا ہٹی علم کا تیرا سر کے رنے ہناڑ گڑا مچا دے ہناڑ جی او بس ہناڑ دکان کنا نا دادی بس اسٹارٹ کینا. اچھا ایلو پہ دا موبائل تی چارج کے سب تیسا بند خاتی ہاں بر داڑی دا انتن تو ایلو دان سامان کو بچی بینف کرنے دا ایلو یو پی ایس پارت انویٹر ہاو دا واپس اسٹارٹ کی دا کاوی گرم کی گڑ دا ٹانکا خلیوا. اچھا ماشاءاللہ ایلو ای انتو دا ٹھائی پو انو مستنا زمانہ نا پیدا ریڈیو کو مسور ہم افتیم جوڑ کرے سا نہیں جیو پو نا ریڈیو ٹیپا ہم کھلے جوڑ کرے سا جیو کھلے جوڑ کرے ماشاءاللہ ماشاءاللہ. دا کی وقت سے انسان مچٹ کمی پیشی مرے ایک انسان اٹی قدرت نہ پا رہا ہمار داسا نی داسا دا نتانی مسئلہ ہے لیکن نی پاسا اللہ تعالیٰ نا لکھ حسان خوش اٹھ تو بندہ بھاس مایوس مر رہا پریشان مر رہا افتی کی انت کلا ہوئی تو انت پارو سفتی افتی کی کنا کلو دادی کی او خوش مرر شکری اللہ نا دا کی ررٹی کنا نادی سلام اللہ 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 ان مر پین انت کنی خواہش استٹی نے انت کہ انت اگر گڑے نے مدد اس مرے کمک اس مرے انو تو نی انت کنی کیسا
تو مدد تس مری تو باز بلو گڑا جوڑ کرو دش انتس پینس کنے بنفیر کے دش انتس جوڑ کرے نے کنے دس یاد انو پین گڑا سم جوڑ کرے سو سنت جیو گڑا اور گڑا جوڑ کے وا اچھا لیکن دا ٹیم آو ان تفس نہ دا ٹیم ہموڑے موجود افس جیو ماشاءاللہ اگر شہر سیٹی ہنو دکان سے بھلو ہراڑے دا مستری جوڑ کے رگڑاتی ہمیڑے بندہ و تولفے نے ہمیڑے دا ہنر کننگ کروس آو ہاں ہمیڑے کننگ کیسے جانو ماشاءاللہ ماشاءاللہ تو سنگتاک دا صدا علی احمد او کنا مارنا پینا علی احمد دا وہ ہمیں نہ پینے تو کنے تو وہ حساب تین دوست دا تو داسم دا انٹرویو تے حلیوا تو گراک تا سلو کو انتظار اٹیو پارک پا موبائل آتی ہے سنو جیو تو گراک نے سلو کو اسی گراک اس نے توار کی نحال وال کین تو تا کہ انت سے سنے ابا برا بر باک دا کا دانگا داڑی تول اوڑی تول وعلیکم السلام تول ابا تول ابا دا نیارا کم بسنوس دا موبائل تینا ہے سنوس موبائل سے سنوس جوڑ کر ارا علاقہ بسنوس یہ منجالا ہوا شیف اللہ دس دا موبائل نے جوڑ کے ایک دسا نشانے تا انت پاستا انت مرسا موبائل انتے واقع خراب موبائل نا اللہ یار بند مارے کانون اسٹارٹ مفک گوڑا دادی تو ملوی تمو جوڑ مرو ملی تا گوڑا جوڑ کے تا ناڑا یقین رہے نہیں ہاں جوڑ کی کرنا دن نہ آواز نہ خوزدار رہنے کپنا اللہ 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 ہاں جوڑ کے تا انت کے صحیح کے تا آو صحیح ابا دا صدانا نیند موبائل جوڑ کر او نے تو ٹائم مصروف و بندگت سے اللہ تعالی خوش تخنے انشاءاللہ زندگی میں واللہ مل لینا نہیں تو ہاں صحیح ہے انشاءاللہ اللہ مدد بھائی